مثلا شواز ادا بنوکی جاگا بوتا ہدا واجہ لوگ بوتگا بلے ای لوگ انو ادا یک تاریخی جاگئی کہ میدا مچات نام چیا مچات ایر کتا ای چاہا شمار من پیش دارگانو ای چاہا را بیچارے. السلام علیکم گلن راج شما جگی آئے ہر دماغ وشو شادان باتے سکتی سوری شما ہیچ پر مگنداتے سائلین جمع شما سرا سائل و ساچان بات ہر وقت شما بہار انتہا باتے گلن راج ماوتی درچکوے سپر جتا نمر وگانا مچاتا بارہ مچاتا مچاتے بازار اکبر بیداری اور مچاتے تو کا میں بلوچانی یک قومی شاعر و ادیبی استی ای زندہ ہوتی گوازین تک مچاتے تھا یہ بنوکی جاگا ہوتا مچاتے تھا مارواں واجہ بارہا جو سپرس کنی واجہ لوکش مر پیشداری تاکہ میں گمام داری بکنے کسی نوکی نہیں اگائی کیچ داستان سر رہا گوڑا ای چینل ہے کہ سبسکرائب کرنا کیچ داستان واسطہ یک بلائن ٹوی دل بڈیو کمک کی پیار وننے مچاتا شون مچاتا ماں پیشداری اور مچاتے مردمانی گمہ شمارا ملاقات کرنا ہے نہیں. اچھا گلے راج یہ رائن تھے کہ جو راش مرا ماں پیداشتی راہ ہمارا آئیں کہ بلنے گورے نمگا روے بلنے گورے بازار و باقی کے دماغ ہستا ہما دم کا نمگا روے اندو مارا وگانا مچاتا شمارا پیشداری اور مچاتا میں بلوچانی یک قومی ادیبی شاعری یہ بنوکی جاگا بوتا واجہ غلام حسین شواز آگاں قسیم مردس کپیت واجہ یہ بارہ ہماری زندہ ہوتی چونک واضح تائدہ مچاتے تھا اور یہ لوگاں شمار پیشداری یہ بازار شمار پیشداری تا آخرہ میں گمہ امرداری بکنے. اچھا گلے راج مات کہیں دا مچاتے بازار میں تربت شہرہ چنچو کلومیٹر بھی 80 کلومیٹر ہیں پدا ہی بازار سے پد دگیک بازار کہتی ہاں شہ زنگی نامہ زانک بھی نو مچاتے بازار ہما بازاری کہ میں قومی یا کہ میں بلوچان ہی یعنی کہ شاعر و ادیبی گشن تھی واجہ غلام حسین شواز میتگیں بازاریں واجہ ما شمارے اما لوگوں کے بودتگا ما شمارے اما لوگا پیشداری واجہ وتی زندہ رہا ادا وتی مچا تتا اما کے کسان بودتا چوک واضح تا ما یک واجہ رجسکنی واجہ ہر شمار پیش نداری ملے واجہ کمو گپ جامی درگتا شما تا آخر میں گم امرداری بکا تو مسئلہ یہ بوش کہ تی ای مچات بنوکی جا گئی تو پیرو کی جا گئی مچات تی پریت پیرو کی مچات تا اتگا ساریا منی پیتے دینا دیتا جی آو منی پیت اب سکنے گی تپت اب سکن نے گیا اب سکن مندے ہو ہاں صحیح من پیتا منی مات ہمیں دے گیا صحیح منی خاندان رو ما تحصیل توم پاو مانگو رہی تحصیل توم پانشتما اچھا صحیح میں مات پیتا ہمیں دے گی صحیح تو یہ ٹکات کگے تقریباً تو 6 سالے بتگے تی پیداش ہمیں دے گی من پیداش ہمیں دے گی تی پیداش ہمیں دے گی منی مات پیداش ہمیں دے گی تو آٹھیں بار رستگے پادت کگے تو کار چی کار کو تا روزگار زمینداری تی ٹکارم بندہ تھا تی تنہ یو کا تو بلکہ زمینداری یو کاشتکاری کو تا بلکہ پورے مچاتے مردموں کو تا جیو میں علاقہ دا چکے نگورے مثلا تحصیل نگورے میں کار ہمیں زمینداری بھی تھا ہمیں زمینداری کرے تی پورے مچاتے مردموں یعنی کو تا گو ہمیں دا ہمیں ڈاگانی سرا اور سرا ہم کاشتکاری کو تا اور سرا ہم کاشتکاری کو تا تو آنگا کنگانے جیو مانگا کنگائی صحیح تو 8 ہمبا کے تو یعنی 12-13 سالے بودتا گے تی مچاتے بازار لوگ چنچو بودتا گا کم بیتتا کم بودتا گا انو گشترا تی مچاتے تا کہ مردم نشتا گا ای لوگ ای سجائی مچاتے مردم اگر دگے علاقے کا مچاتا آبادا درامت کس نہیں اچھا پوری مچاتے یعنی مچاتے بازار ہی مچاتے بازار تو کا درامت اولی علاقہ ہمیشہ کہ درآمدی مردم نہیں مچاتے یعنی درآمد نہیں سجا وطمہ وطن نشتا گا وہ تی بنیادیاں خرچی کی بنیادیاں ہمیں دیتے گا ہما بنیادیاں نشتا گا تو منہ یہ گوشت کنے کہ مچاتے تا تقریباً چنچو لوگ با تقریباً 200 چیزی با ماشاءاللہ زبردست میں مچاتے تہا انوگی کے مردم روزگار کنگانا زیادہ کوان کار ہے گمام گرنچا زمینداری ہے مرچانی ہما سولر و باغ ہیں جی آو پیسران باندات بیتے گا ہما سولر باغ ہیں غریبی مردم ہمودا مزدوری کنا تو تلاپا در گئی
صحیح صحیح. باقی دومی کار دگے زراعت چے علاوہ کاشتکاری چے علاوہ نہیں میں کہہ رہا دگے کار مار یعنی بارڈر کاروبار یا بارڈر نہیں بارڈر یا کہ دو ہستہ مردم بنے کہ بعضی مردم زیادہ مردم نہیں رہا بارڈر. صحیح صحیح. تئی ادے مچات مردم چشے مردم مار ملی کے در ملک کا کارا ہاں جیو بازا کارا یعنی ہمارا تو عمان و قطر و بحرین وڑی جگہ ہستا تقریباً 20-30 چلی با. بیستی سی ہے نا بمرے ہو صحیح صحیح. دو کی لاتے نیشنل ٹیم ہو دے گا بازے. زبردست زبردست. تو میں واجہ غلام حسن شواز آٹھیمبا کے تو یعنی 4 سالے بتگے واجہ غلام حسن شواز تو دیتا جی میں مزم بیتے گا تقریباً 4 سالے میں چو سرکو تھا تقریباً 25 سالے بتگے 25 تقریباً ہو شواز صاحب 4 سالے بتگے گوڑا آچا میں مستری تراچ ماستر بتا کون سالے تقریباً درمیان ابو آشو امانا مان بشو بھی حالا ملے آشتا امانا گوڑا حمودا آشا تعلیمی دا کہ علی دا واجہ حمیدہ مانتا جیو تقریباً 6 کلاس ہوتا تقریباً حمیدہ دا من نگانا برواز مرچی کوانا بیتا بتا وانتگی وانتگی ہاں بلے ہما چیک دو ثقافت تھا. جیو صحیح زبردست زبردست. ہما وانتگی بدا ہمدا بدا شوتا حمودا آودا ہم وانتگی ودی کے شوتا اودا تقریباً تر ووشکا کے 6 سالے بتا چو مزم بیتا ہمیں بکے 9 سادو آپتا دا یا کہ آپتا دا 4 ٹیم با ہمیں درمیان شوتا منی ہوش و حیال کہ چو کہ سناہی و مثلا چیزی ہستے نا جی ہاں یہ من ہفتہ دا یاد کھانتے بدا ہفتہ دی ہستے سناہی چاہ پیسر من یاد نہ کہ سناہ بیتا یا نبیتا سناہ چی تاریخ چی من یاد نہ کھان گوڑا تئی کے 8 ٹیم آمیدہ بوتا 8 ٹیم کے تئی گوما گرنچی کتا گوما گومتا گوم شیر و میر و ای وڑی لکتا گی صحیح زبردست. یعنی کسانیہ شروع کتا آسانیہ شروع کتا زبردست زبردست. پدا کہ یعنی ودی کے عمانہ کے شو سر بوتو او دا تقریباً 6 سالہ بعد وہ نیشنل ٹی گئے نیشنل ٹی جلدی کے دیر نکو جلدی کرتے ہاں واجہ چکار کو تھا دا عمان تو کا پیڑو اچھا شیل اچھا شیل کمپنیاں شیل کمپنی واجہ کار شیل کو تھا کمپنیاں ورا مانچی مست اپیسری مدنی اپیسری تک امانے کو امارات ہے ہر دکان چارج کو بھی تھا شیل زبردست زبردست. صحیح صحیح. واجہ کے دیکھ میں شوتا کہتا ہمودا منہ وطی گوش کے ماں منہ ہنی امانے کو امارات ہے تو یعنی شوتا کہ ہمیں کر رہے جیو منہ ہر دکان چارج گون ہم شیل لے زبردست زبردست. اچھا سر پدا ودی کے واجہ شوتا عمانہ پدا درمیانا 6 سالہ پاد وطی میتا گا آج کا بعد 2 سال سرہ 6 سال سرہ 2 سال سرہ حد کا آخری قوام تیمہ کے آخری ٹیمہ یعنی نیات مانی بیالا نہیں برا 6 سال پدا نیات کو میں نے بیرام بوت پدا 5-10 سال بیتی نیات کا پدا بیرام بوتا کم وقت تھا آج کا تو کم وقت شوتا کا بیمار بیتی ادا بوتی بازار تارتا میتا کا پورینا گاروں تارتا یعنی پدا دگے مچا تا چلاوا انگو آئی سڑا تارتا انگو واجہ وطر زمین ہستے صحیح. واجہ انہوں برات یا بیازت گوارزت ادا ہستا رو سماگو امانا مسکتا براتی ہستے یکی امیدہ یعنی واجہ انہوں برات بیازت کے دا یعنی نیستے مچا تہاں نیستے صحیح. ترزت مرزت انہ ترزت کی تو ہے صحیح. باقی ناکوزات کی ہستا ہوتا بارام جانے اچھا ماں سے بڑے ماتے ہیں پیسے نہیں مگا جنگل آئے ہوتا جنگل ہستی ادا ہستی رشی ہم کہیں ہستا ناکوزات کی ہستا ناکوزات کی ہستا پیسے نہیں مگے صحیح صحیح زبردست. لیکن ماوشن نے میں ہم وقتی رسم و رواجانی مطابقہ ماوشن آئی دکنر دا میں لوگوں نے پوچھتا ہوں لوگ پوچھتا ہے یادگاری مچاتے یادگاری چیزیں صحیح صحیح. اور دیکھے کہ ماوشے کے زنڈی چاہتا جی ہمیں چاہتے وجہ ہمیں دا مچھی بیتا شوشا مچاتے ہمیں چاہتے وجہ شوشا کا مچاتے صحیح صحیح. تقریباً میں پیرے نہ گوشتا کہ یہ بازار کم کے چیرہ بیتا
ये बाजार चीरा बुता जुनूबी ने बगा सही सही जी आओ ama degaran tu kan बिल्कुल बिल्कुल आओ gora e पदार्थ का इधर छाती जितगे इधर मच्छी किश्त की हाँ अच्छा gora अच्छा इसी नाम है पता मच्छा मच्छा था था वो सही जबरदस्त जबरदस्त सही इधर वजह गुड़ा स्कूल असते जी हंसते हुए मेडल ये जी ना प्राइमरी प्राइमरी गुड़ा गुंड मंडू वानी टीचर पिदा कमान का ना सर को तो याद किया अच्छा बचकोनी जिन कोनी बचकानी हंसते जनिकानी हंसते प्राइमरी दोई जी हो इधर गुड़ा एक मर्दों में मचा देता है नादरो अभी कोजार होता है अस्पताल माँ अस्पताल नहीं सी साहब हैं बिल्डिंग नहीं बिल्डिंग ने नहीं मदनी डॉक्टर नहीं गुड़ा ना इलाज पारो तोरबता बल्ला तोरबत या के बल्ला बंडी ने बल्ला मदनी तोरबता बल्ले दा तई केरा चीज 2 मिनट में रावे दही अच्छा 10 किलोमीटर यहाँ बल्श में बल्ले गुड़ा ना जी हो सही सही जबरदस्त तहसील बल्ली सही सही इधर वजह में जमीन आप चोने जमीन ने आप इधर मैं मच्छा थे खास कर ये मच्छा थे हाँ जी आओ ये कम भी था आप कम जमीन चिरे या चिरे आप कम भी वाशी है ना वाशी वाशी सब वाशी ये पता नेवर तो के वस्त्रें आप हमेशा मच्छा तो कह के हैं कम भी और के भी कम भी हाँ और के भी ज्यादा दिलचस्प भी आपको सही सही तकरीबन या को 2 किलोमीटर चीर आओ दे शहर आप अंगुशमा के ये बाजार तीन बाजार तो शगाते के 200 लोग बना जी एक आप वरगाना ये व्हाट्सएप ला ये थ्रू हुआ जरिया वरगाना या क्या किसान चाह जता बोर जता चाहने तो बोर हां अजन बोर जता मर्द में लोग दप बोरा और का था तकरीबन चिच्चो सारा जता गए 200 फुट चीज यानी कम तरह आपने यहां हाँ सही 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 जबरदस्त सही गुलराज एक के बराना नज़दीक कश्म गंदगान है दे में रुद्र केबला है ए वाजा गुलाम सिंह शुवाज गुआरे लोगा बाकी ई मच्चा ते पूरा ही बाजार के मशवर पेश दारगानो एदा एक तारीखी अच्छा मशमरा हमाद रचका एदा पेश दारगानो कुनरेगा के मच्चा ते मर्दमा एक ज़माना है या इदे मोका उती वरगन जोड़ता वतकगा ए कुनरे चीरा उती वरगा वार्ता वती ऐदे रुचारा एदा देखा दाता ये मच्चा थे वास्ता यादगारी द्रच के आमे के रुद्रत की निमक वजह काम नाम छी तो गो ऐदे कुनार इशारा गोशा ऐदे कुनार यानी मच्चा थे तहा ये तारीखी चीज़ें ये द्रच साक नाम है और मशहूरी ये मच्चा थे तहा सही सही अच्छा गुलराज मात के मच्चा थे एक तारीखी जगह के मेरा मच्चा थे नाम चिया मच्चा थे इरकुता ये चाहा शमर में पेश दरगानो ये चाहारा विचारे के ये एक टेम्बिया यानी शाह हाफ मांगुता तकरीबन ये जोल लेना ये जोहलने के मशवरे पेशी बिजरी तक कोजारा वगाने अंदर नबो गाने अच्छा गुलराज ये पूरा के ये टक्के तो का ये चाहारा जता आठेवा एदा यानी चा सरिया मच्चा ते चा अमी बुता पदवदी के चाहारा जता चाहा आप मामुता तो ये चाहे किर्रा पदा यक मच्छ किश्ता अमी मच्छ के किश्ता पदा अमी बाजार अमी नामदाता के मच्चात यानी यक चाय को मच्छ गुमा यक संबंधी बुता यक तालुकी बुता अमी वास्ता ये बाजार नाम ये होता मच्चात ये पूरे के आबादी में छोटे दरगानो ये में मच्चाते बागा ही में मच्चाते मीता गो लोग के मशमारा शेरा पेश दरगानो अच्छा तुम्हारा ये बुगोश के मच्चाता हा मस्जिद ची चुका ये जामा मस्जिद था चुमा नमाज जमा के को जा रहा है बल्ला रहा है यहाँ सही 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 यानी बल 10 किलोमीटर अंदाज़ा भी हम दश मरा है सही सही अच्छा गुलराज मशवरा ये जगह पे दरगाह नो ये मच्चा तो का ये अमा जगह है के वाजा गुलाम हसन शुवाज एदा बुनुकी जगह बुता एदा वाजा लोग बुतगा भले ये लोग अनु एदा करोतका नेस्ते एदा आख हमारा यक बलाइम बांडो में शक्ला गंदगा इदा के वाजे लोग एदा मस्जिद के रबुतगा मस्जिद भी पानी मस्जिद दीर्घी ने ये मस्जिद भी एदा में मचा था पानी मस्जिद जामा मस्जिद ने के एदा
یعنی جمعہ نماز وانک بھی شما ایدن مذہبی او در ہوئے ہو ہمیں نگورا صحیح ای میں مچھا تے تہا واجہ لوگ دیما دے لگن لاستے لوگ آستے شما لوگا بھی پیش دارا گانو اچھا ای واجہ گوشگانے کہ ای واجہ گوار لوگن تے باقی میں مچھا تے لاستے لوگ شمار پیش دارا گانو ای پورا ایریا ایدہ ایچے ہی ایدہ ایشی اصلا لاستے سورا لگتا ای میں جنکوانی اسکول ہیں پرامری ایدہ وانی نک بوگانے باقی میں یعنی مچھا تے تہا 2 اسکول ہیں یک کی پرامری وائزے یک کی گارزے جنکوانی باقی آسراتی دگے ایدہ اسپیتال بلڈنگ کی نیستے ہیں ایدہ مردم وادی کے نادرو آبان تو زیادہ سے زیادہ نگور یا کہ تو تربت شہر آ رہا نگور اسپیتال ناستے ہوتا ڈاکٹر بھی آستے ہوتا ہو یعنی پورے علاج ادھر نبی تک یہاں صحیح اچھا گلی راج یہ پورا کے زمین حدود ہیں یہ واجہ غلام حسین شواز زمین ہمیں لوگ ہے حدود ہیں ہمارے پیش دارگانو ایدہ واجہ لوگانو کارت کا گاں ایدہ ایچ نیستیں پرچک کے ودے کے تو یک جاگے یا میتگی یا لوگ یا لد دی روے میتا کو لوگ پتہ گوڑا آور نبا کے مردمائی تحابی بھی زاری ہاں ڈوران تو کپان تو پوشنت اچھا گلین راج ما آت کی ہے مچا تھے واجہ غلام حسین شواز شمارا ما لوگ پیش داشت واجہ متعلقہ ما جو پرس کو تگا اور باقی ہمارا ما مچا تھے میتک پیش داشت ادا چی آسراتی ہستے ای درسن بارہ میں واجہ ہرا جو پرس کو واجہ من جو پرسنی پرسودات شمارا میں ای ولوگ چون لگ گیا شما علم ہوتی کمنٹس بھی دیے ماروانو ادھر دیمے بازارا شہ زنگی بازارا فی الحال ما شمارا اجازت کرن شما اللہ ہے میارو باوٹے